بجزء قلتم زوجي دفين زركز እግዚአብሔር ባለ ሁሉ ይሞ ለዛዘው ዲዚአ ስንቲያ ወይ ሰላም ተከታታቲ ሶል ሚዲያ አብዘዘለኩም ሰላም ይብዛህ እንደከስ ክንትስ ኤርትራውነት ጎርመነት አይምረስ እንዳበልኩም ድነጋራት ከይፍጠር መጀመርታ ጽባቀ ዘረባ ወይካ ጽባቀ ጽፈት ለባሚኻ ወይካ ፈላጥኻ አይብለክ ሰብ ስለዚህ ተዛረበ ፈላጥ ማለት ወይካ ዘይፈልጥ ማለት አይኮንም ስለዚህ በኸምዝ ተረዲና ምድነጋራት ነከይፍጠር መጀመርታ ሰብ ወድ ሰብ ዘብሎ ሰብአውነት ተዘይብሉ ሰብ ከብሎ ዝኽእል ነገራት ደርቢ አካል ነገራት ተማሳሲሉ ወይካ ዘይለ ነገራት እንዳፈጠረ ነቲ ናቱ ቦኮታት ወይካ ነቲ ናቱ ጉድለታት ክሽፍን ዝፍትን ብዙሕ ይብዛዓለም ለሎሚ መቸም بتعب اني قريمني زبلعنا له صحلي نصبر التعبابيانا زبدلنا نور زين فلت حبرة سبا يكوننا اكون ندو نحنا ابزعدي اسرائيل 10 عامات زغبرنا سي كان اسرائيل وصا زلو كل يرتاو كوسنا اسرائيل غنزلنا اسرائيل قطبا تطقيمو هيوتو زي مرحسب اللخت مجمرتا انيل كاتزار نحنا الكاي تزارب نحنا خم يرتراويان وكلنا ذهبك يلا انا الكا اتعبابيا يزبدلني الكا تزار احنا خم يرتراويان اتعبابيانا زبدلنا حبرتسب ايكوننا كم غاب زعبا خدخه تحسب زلخه زعبا جوبخه تحسب زلخه زعبا سباونا تكون كان تحسب زلخه بزح غزي ابزم حبراو ميديا تنطفيخه بزح غزي خا كابتنا يغازيان سن حساب كابو تحصيبو تغالاغيلو زبل كم امنتين يرمي كم تحساس بايق عليه من كابتي حمام نياق ازيان كاو اي تغالاغلكا مجمرتا نطنقي خاتالي نسعبين نطنقي خاتالي سعبين بدحري نسخا كن تخات بللخا اب اسرائيل نقمت ገንዘብ يربينا አቢላይና ስለዚህ በዚህ ገንዘብ ዝኻ አቢ ጓንዳዲ አቢ ኢትዮጵያዲ በዚህ ገንዘብ ዝኻ ኤርትራዊ ደይሰገረዶ ወይካ ኤርትራዊ ገዛሪ ሰርሐ መርዓ ዘይገበረ ጥንቀደ ይገበረት ብለናል ብዛዕባ ከደኻ ከተዛረብ እዚ ሰባውነት አይኮን ብዙሕ ግዜ ክትምህር ይሪእከ ጽቡቕ ዘረባት ተዛረብ ይኻ ቃላት ትውቅጥ ይኻ ቃላት ሰሪዕ ይኻ ቃላት ንኽትእምን ብዙሕ ነገር ግን ሓንቲ ንእሽተይ ነገር ንኹሉ ነገር ተፍርስ ማለት እዩ ሰብአውነት ትበሃል ብዙሓት ኤርትራውያን ግን ተዓዚቦምها ኣብ ኮመንት ከይተረፈ ብዙሓት ወንጽሒፎም ይካሉ ኣነ ንዓኻ ንኸምጻካ ድሌት ውን የብለይ ስለምንታይ ሓደ ሰብ ከምዛ ዓይነት ሰብኣውነት እንድሕርዳ ሃልይዎ ሌላን ጉሌላን ዝገብር እንድሕርዳ ኮይኑ ካብቲ ናትካ ዘሎ ማሕፉዳ ወይካ ካብቲ ናትካ ዘሎ ልቢ ክድርብየ ጥራሕ ይደለክ ሰብኣውነት ዓሌት ሃይማኖት ብሔር برأي سلاسة استفتر في العالم كل حدي صاحب انت يتلنا لها نحنا زبلعنا له صحلي نصبر التعبابيانا زبدلنا نور زين فلت حبرة سبا يكوننا اكون ندو نحنا ابزعدي اسرائيل 10 عامات زغبرنا سي كان اسرائيل وصا زلو كل يرتاو كوسنا اسرائيل غنزلنا اسرائيل قطبا تطقيمو هيوتو زي مرحسب اللخت بالدرجه يتخلن اخا اب اوروبا سوري انا بزا نفسي حجينا اسرائيل ገንዘብ አይከለኝ ናይ እስራኤል ዝሆነ ነገር ስድራቤት ዲም ወይካ ወይኖም ዲም ገለ ዝሆነ ነገራት የለም በከምዛ አይነት ነገራት ካ አው ሄድካ ስለ ሰራሕካ አው ሄድካ ገንዘብ ስለ ዝገበርካ ንሳቶም ቡጻአትዮም ንሳቶም ካ ባቃ ፑሊያት ነገር አለም ካናዳ ስለ ዘለኹ ኣብ አሜሪካ ስለ ዘለኹ ኣብ ኤውሮፓ ስለ ዘለኹ አው ሆይነ ስለ ሰራሕኹ ገንዘብ ስለ ድሰደድኩ ንሓደ ኤርትራዊ ወይካ መርዓን ስለ ዝሕለፍኩ ግቡ ገረ ገንዘብ ኣብ ኤርትራ ገዛ ስለ ደስራሕኹ ሽወደንዲያ አሜሪካ ዲ ብጽእትያ ከምዛ ዓይነት ዘረባ ይኻ ትዛረብ ዘለኻ ብዙሕ ይኻ ትዛረብ ዝሪእካ ማለት እዩ ግን መንእስያት ንኸይዳናገሩ ብጣዕሚ አፍሪካ ብፍላይ ኣብ ኤርትራ ዘሎ ህዝብና زخل مرعتها أفريقيا جلس حلف زلوا إيد نايزة أبزز زلوا خباي جميرو زي بلو يلن صحيح
انت خونه نحنا وين زي قاعد كنا زينا زلنا نسرائيل صلوت كتجو تعالوا بديك العالم كنزارب ن إثيوبيا مالتي إثيوبيا بحر إيرترا ليتن معلتن كور يملكتنيو كما خاستفل على نجارات خلت عام السميع خير بوليتيكا زي تفلت سلازي كون كان قلت يا خاد عليخ مني نبي أحمد زلو خزلو إمارات عرب إسرائيل اللي كانت لذي بزعبا قداي حزبن هاجرني نحن زارب لذي بخيم ملكي خاصة حجي نحانتي تات نبر الله زلها عدي ولا قدامنت ناي قدامنت زبهان ነገር አለ نعي ካብ أمريكا ካብ إسرائيل ካብ أوروبا ኤርትራ ንዓይ ትቀርበኒ ንስኻ ግን ብኸም ዓይነት መለክዒ ኮን ካንትሪ ይደልኻ በታ ጁባኻ በታ ትበልዓ በታ ትሰትያ ካብዚያ ተሐልፍ አተሐሳስባውን የብልካ ካብዚያ ተሐልፍ አተሐሳስባውን የብልካ አነ ገንዘብ ስለዝሃብኩኻ አነ ኩሉ ነገር ስራሕ ስለዝቆፀርኩ ንዓይ ከተምለኸንለካ አነ ዝገበርኩ ኩሉ ቁንዒ አነ ኩሉ ዋላ ሕማቅ ዝገብሮስ ከም ጽቡቕ ነገር ጌርካ ትወስዶ ስለዚህ ኣብ ማሕበራዊ ሚድያ ይርየከ ኣብ ሓደ ዩጋንዳ ኣሎ ብዛዕባ ስደት ገለ ክትምዕዱ ከለኹም ገለ ማዕረፍ እንደይ ኮይንካ ምንባር ጽቡቕ እዩ ብዛዕለም ተመሳሲልካ ዘይኮንካ ኮይንካ ክትነብር ክትናለካ ኮይንካ ክትነብር ክትናለካ ኣብታ ዓውዲ ተድምዓላ ባዳ ክትከይድ ትክእላለካ ዳንበር እዚ ጥውይ እናበልካ ንመንእስያት ንምድንጋር ኣነ ነት ስለስፈልጠካ ጽቡቕ ገይረ ብዙሕ ክዛረብ አይደለን ማለት እዩ ኣጋዝያን ከም ዝነበርካ ግን ፈልጥ يعني زي أجازيانس دربيوه قديفوه مسي قال زبلات حساسواون يعني كم زع عينت لو مثل الدناجر تقدادينكا زي مسنع على AI قال زبها المسي له هبي كاب قالوا دي زوت زول ليلة تقريمه زيرو فلتت 100 دفرت نريد يلا صحيح انت خونه نحنا وين زي قاعد كنا زينا زلنا نسرائيل صلوت كتجبروا يقبعكم يرو ويدما اصلا فيكم تكتبوا يقبعكم يرو انصار اسرائيل تلعلوا خوني في صلوت سلام لحزب اسرائيل سلام لحزب ايران بحفشا سلام لحزب العالم سو نمنتاي سو كبل سبريتون حساباتهم كجلص الله اندي كاتب لا محبراو ميديا متي خمسكم يكاتب ريتون حساباتهم كزارب كفلالو كم يخات بالمسلم قصالي زي خات داغاغم شب بناصا كزارب كفلالو سلامنتاي تم كبل سخات بلو دلخس تليفون كا كتصليلنا دعاتكم يشوف يغواكم كم غا حما كيغاطمكم سلام لحزب اسرائيل سلام لحزب ايران سلام لحزب العالم እግዚአብሔር ያዳሉኒ قرناوي قديفاي نبركم بزخنا ግን ሕጅውን እስራኤል ንዘል ዓለም ትንበር ውሉድ ወለዶ ይባረኽ ከም ፍፃ ባሕሪ ይብዛሕ ምስተሓጎስ ክልማ ኣይትጎሃይ ፍሽኽ ምስበል ክልማ ኣይትፀወሊ እስራኤል ንዘል ዓለም ጽቡቕ ሰላም ናይ እስራኤል ንደሊ ንዘል ዓለም ተባሪኻ ከምኡውን በቃ ሰላማ ንኸትረክብ እስራኤል ዝወል ሓደ ኣብ ሕቶም ምልክት ዝኣትውን ኣይኮን سلامتي حساب قنچل ابيلكا نعا طرح لتخال نغرات مندي مجمرتا تخينا جميرو 167 40 قلن دقنسيو هصاونتي دبداب ناي اير مجمرتا متقعت زغاطمم بتوم ايراناوያን አይስማዕካኒ አይተሐዝን ዲ ፍርቀ ሓጦ እንታይ እዩ ፍርቀ ሓጢያት ፍርቀ ጽድቅ ዝባሃል የለን ፍርቀ ሓሶት ፍርቀ ሓቀ ዝባሃል የለን ወይ ሓቂ ወይ ካ ሓሶት እዝናትካ ካይዳ ግን እንታይ ዘይኮነስ ጌርካ ክትእምን ትፍትናለህ بزخونه انتايو السخا ريتو خان حسابات كان توهب هيبكا لخا اسرائيلاوين كيترفو بزعبا زغاطموم دلو اب اسرائيل زوص حبريتاتات قصالي نريو نسمعون الله
ህዝቢ እስራኤል ከዓ ካብ ዝኾነ ሕማቕ ነገራት ክረኽቦውን ድሌትና ኣይኮነን ከም ኤርትራውያን ድሌትና ኣይኮነን ናይ ማንም ሕብረተሰብ ህዝቢ ኤርትራ ሕማቕ ተተምኒዩ ኣይፈልጥ ኦኬ ስለዚ እዚ ካብ ኮነ እዚ ኣድልዎ እዚ ፀግዒ መሓዝ ግን ቅቡል ኣይኮነን ንስኻ ብዛዕባ ከብድኻ ኢኻ ትዛረብ ዘለኻ ብዛዕባ ከብድኻ ኢኻ ትዛረብ ዘለኻ ሓራይ ኣይትዛረቡ ሰላም ኢና ደለና ፅቡቕ ኢና ደለና ብልዓ ወስተዩ ገለ ትብል ነርካ ኣብቲ መጀመርታ ማለት እዩ ድሓር ቃናኻ ቀይርካ መፂኻ ኣይትዛረቡ ዝብል መፂ እዚ ካብ እስራኤል ዝመሓላለፍ ዘሎ እዩ እቲ ኣብ እስራኤል ዘሎ ኩነታት ብደቂቕ ገሊፆ ኣሎ ቋንቋኻ ፅቡቅ ጌርካ ስለትሰምዖ ነቶም ተኸታተልቲ ሶል ሜድያ ከዓ ክትርጉመሎም እየ ማለት እዩ ንስማዕ እዩ کسر از اوضاع احوال تل آویو بگو به ما. جمال اینجا حملات موشکی ایران ادامه داشته چندین بار امروز این آژیرهای خطر به صدا در آمد و آخرین بار که آژیر خطر به صدا در آمد حمله موشکی حزب الله بود به اینجا. اینو توجه داشته باشیم که فاصله لبنان تا اینجا خیلی کمه و وقتی که موشکی از التخونات بتعمي هذه حما يزنو إسرائيل أب عصوا إيازنا بسنكي فرحي متكعتي إيران قدناتات بادو خوين الله دكانات عاتي سلزلو إذا خناتات زي نهزبي زيت أور اندخوني يخيل الله زي حجي خاب إسرائيل زي محلات فوزل لما الأختي لبنان به طرف اینجا شلیک میشه فاصله زمانی کمه برای به اصطلاح اخطار به مردم بنابراین تلفن‌های ما امروز وقتی که موشک از لبنان شلیک شد تلفن‌های ما اخطار به ما نداد و تنها فوراً یک آژیر خطر سریعی شنیدیم و این چیز تازه حراي مجم بتعمي كلاتكم منسيات إيرتراويان زعابكم زناسكم صبو غيركم فريدكم وصلت صناحكم اب كومنتي دارغا 99 نتبچعت اب ገጻት فيسبوك مالتي حدا حونا ماتي زبحال زرغيحو نيرو اتو كومنت كيترافهم ببالكم اسك نرأيو انتهي زغبر له ነገር ሕሱ ጌርኩም ኣለኹ ከምስሪ ወዘለኹም ዝናተይ 300 ዝነበረ ብ150 ጥራይ ጌርኩም ኣለኹ ኣብውን ኣለኩም ጸሊም ልክዕ ከም ዝኸልኻ ከም ዝሕብሩለኩም ብሓፈሽኡ ዳርጋ መብዛሕትኡ ጃኬት 150 ኮይኑሎ እዚ ካብ ቦትሪ ወዘለኹም 300 ጫማ ኦኬ ብጀካ ከምዚአን ኣለዋ 5 ሓባ ጥራይ ኣለዋ 300 ሸከል ካልእ ብምሉእ 100 ጌርኩም ኣለኹ 300 200 ዝነበረ ያላ ቀጥፉ ሕጂኹም ትረኽቡን እስሪ ወዘለኹም ብምሉእ ዘሎ 100 ኮይኑሎ نعم القطة زبون شعما ناي كرمتي بخلتها بيتي تراي زمانتكم مخصوص لتقولي حموشة بيتي 4 بيتي زنابرة كله دائما نكسل لكم هذا تري وزن لكم كله بحث شو دكان بمولو بركاش جيرالكم الله بحسن جيرالكم الله ساعات تري وزن لكم بخلتها بيتي خوين لكم الله شكرا زمانتكم ب100 شكل بحث يرز دكان كيرو اللي ليس لازم لكم سخم ترايكم تراكم إذا سو مزيان بتصوت خانة مركزكم 4 كل خلي يخلي من لافو خانة مركز أيوة أركبي زلنا أبزي أبدأت فيسبوك زرقوا عزيزة إيران إسرائيل كدبدبيا مس بلوخة تبتب كوينا أيوة لخلوا معناتي جزات غير سلزخون كان انتهي أب حجبة إخراج جزات غير لها زبل حتون كل على القدني أفت مجمرتا هاي تزارو إيرتراوين يلكا فيديو سريع خان يلكا أبزي حاونا فقالوا تركيا انتهي هدمان غنميت بلا كانوا اوكي بتراي هابو منتاي غبروها انتاي دا بلوخالو ابطا غزاها ديو عليبو تبتب تبزحلخا ني ايران فاتح صدولا زي مداناغري ማለት ንዑየም እቲ ጨጉሪ ርእሲ ናይ የውቁል ይገለ ዝብል ቅድሚ ሕጂ ሸይጥ ነይሩ መስለኒ ካብኡ ተበጊሲ ታቃልቲ ኣኽብላ ይደልኒ نامي كسدد حتى تقول الله ماتي نقليا بنابال تقول له زخاء كداونتي خشيت أركبو بتراي ترحبهم صحي أبيد أتخيل الله حجي تمادي سلامي بالشوال حدي اللي انتو لنا نيركا حجي نابيد أتخيل حتى تقول الله أو لخلو مالتي انتايت نخب لك إلي مسيري كازيركا يا كوينكم نبورو نتي ارتراوغن دلياتو نخزارب دلياتو نخحسب بزعبا إسرائيل نسخا كتفتوا ختفكرا ناتكا ولكاوي مرجع هاي
أمن جزها سقلا دليات كجبرنا نعها يزملكت ግን ጀነራል መጽኻ ከምዚና ገደል ሰድድ ነርና ገንዘብ ንበልዕ ነርና ዶ መጽና ሰሪዕና ዶ አቡዶ ገለገለ ዝብሃል ነገር አነ በታ ዘድንቀካ ነገር ምስቶም ብርጌን ሐመዱ እን ስለ ዘይት ዳራበ ስለዝነበርካ ትምዕዶም ካ ስለዝነበርካ እኒ ትዳራበ ትብሎም ስለዝነበርካ እንበርታ ናያጋዚያን ሕማም አይወጻትካ ሙሌ ናያጋዚያን ስለዚህ ብድሕ ሕጂ ተዛርቦ ዘረባን አይ ብዙሕ عجيب يبلن يعني سمعك كان ينيره ابزي تقراري زمصغن حدا غزي صبو تمهر بقى كمزن حدار تغبروا لكم كمزي دو غلغل كتزارب يخ ግን ክትነብረው ክትቀላለካ ሰብአውነት ክልወካ خلالو نحد بهايمانوت دي بعليتو دي بهاغورو دي نتفيل كان دحردا خمس عينت ነገራት ዝኸውን ኮይኑ ግን ጽቡቕ አይመጽኒሞ أنا بزا ناتي ولا حد بايتا زميل بايتا سلام لحزب إسرائيل سلام لحزب إيران معها السلام لازم سب تزارب كله خمتي دليات وحسابات قلت صارلو تولو تزارب كله هاي إكاي تواتاو بزعبا جابان بزعبا جرمن تزارب كله دا أسب نتاي خاص أسكتب بزعبا إثيوبيا تزارب كله دا أسب نمتاي خاص كتب بزعبا إسرائيل سلس تزارب أسب يزارب بزعبا إيران تتزارب يزارب بزعبا أمريكا تتزارب يزارب زموسولو يزارب راح يتصارب حما قالات راح يتقم دامن دلياتو غيرو يبل نعانا يتحاليلنا عندهم غلغلتو كي كانت منغسنا اسرائيل بولو سلامنتاي يتحاليلنا عندهم كينات جميركم مسكيران يلكا ኤርትራው ዘይኮን ካይ ካተዋጣው ጦል ዝግባ ያ ኣብዚያ ተኣኽለከ ርእይቶኹም ሓሳባትኩም ሃቡ ኩብራት ተኸታተልቲ ኣብዚ ኸኣ በርሃዊት መብራህቱ ሞኒካዊት ህግደፋዊት ኢሳያስ አፍሪካዊት ኮም ትብል አይ ትብል አነ ሰቢዒ ፈልኒ ሞኒካዊት ህግደፋዊት ክትብል ሰቢዒ ኣለሁ ኢሳያስ አፍሪካዊት ገለገለ ማለት ቲክቶክ ስለዘይ ካታተለ ስለ ይቅሬታ ክትሮሙ ነገን ትቆልዮም ኣብ ኖርዌይ ዝተዋሃባ ዜግነት መንበሪ ወረቀትን ከም ዝተሰረዘን ይግባይ ኢላ ከምዘላ አረጋጊጽና አለና ኤልሳ ጮሮም 12 መጋቢት ትብለኩም አላ ማለት እንታ ኤልሳ ጮሮም ዘይትፈልጡ አትኾንኩም ማለት ይፈልጦኒ በኤርትራውነት ይዛምን በኤርትራውነት እንበር አውራጃ መበቆልካ ይዝ ነግረካ እንበር አውራጃ ሀገር አይኮነ ስለዚህ አበ አውራጃ ወሪዴ ወደ ወረዳ እዚ ወደ አውራጃ ወደ ማይ ቤት ኢለ ሓቲተ ይፈልጥኒ ሽንኳይ ኤርትራውያን ኣሕዋተይሲ ኣብ ሓደ እዋን ክነግረካ ኣብ 99 ሲ ኣብ ስራሕይ ኮፍ ኢለ ከለኹ ሓንቲ ጓል ትግራይ መጽያ እንዳነበዐት ያ መጽያ እንዳፈረሐት መጽያ ንምንታይ መሲልካ ኣብ ኩናት ስለዘለና ኣብቲ ኩናት ፀንኪሩሉ ዝነበረ እዋን ስለዝመጽአት ፈሪሓትኒ ኤልሳይ ሰብሊ ኢኽን ትሕግዝ ኢኽ ኢሎም ኺላትኒ እንታይ ፀገምኪ እጅቲ ናታ ኣክሰንት ናይ ትግራይ ትግርኛ ትዛረብ ጓል መቐለያ እጂ very strong accent ነይርዋ እጅላትኒ ነፂጎምኒ ካብቲ ዝነበርኩ ገዛ ወፂ መኸይድ የብለኝ ትብለኒ እጂ حراي انت حجزك كليا انت يحجزني انت كم زقبر يفلتني دهار ورقات تغيري ورقات تاري ابقى رخيبه قال ملتات ودي الا كيدا جيزاوي جزاو هيبه ياقله هجي سليط ورقات وهيبه دحراي معلت تمليسات انت تبلني الساي كمسكنك مصيت تبلني هي افتحما كنتات حزبنا زقتاتللو ما أنا تقراويتي سبسي أبحما نبرلو جزء حجزكني إزسي أنت كبلو سمعي لي أسخ سبيخي تقويناتها عدنا زلو سخي جمركيو أنا جمركو سو أنا لا حجي انتاي توما محبراو ميديا تنطفو بحلفي طبقا كلكم صبوي طبقا كلكم صبوي تزاربو نغرات كا خطفلتو نزياتهم ማለት ስለዝፈልጦም ብዙሕ ነገራት ስለዝፈልጥ እንታይ ንኽብለኩም ኢለ ንኸይትዳናገሩ ንዓይ ወላ ሓደ ስለዝፈልጦ ፀገም ዝበሃል ከይትዳናገሩ ኩሉ ግዜ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ካብ ክትፃረፉ ክትፅረፉ ካብ ሕማቅ ቃላት ክትዛረቡ
سبات حما قالات نعاخاتكم كلكم اتزبلص زيد اللي قالات جن كان مزراب كتقطبو صبو حجي بزعبا حق انديا تزارب زلا بزعبا ذا اب نروي ورقتا قالت بلا زلا مالتي قداماي ነገር كل جزء نحنا خل إيرتراويان شونا زبها النجاراتها أنا بزي تيك توك زلوا عبدان مبشخ خل إيرترالي المسين قالت بلي خاتن دك نسي حد ترين كلها يسدم مكان نزي عسب زي ورقتها تبيلا دلا نعاي كنا نتملك بحافشا جن تنقاقاتات كتقورو طبعا بحضراو ميديا تنطفو أبقى أخذ لكم كلالو تزاربوا وتفطوا تقولوا لكم زيد اللي انتاي تزارب نون قدامنت كتفطوا وزغباكم ነገር هجي انا تطباقي سباو مسل نعاي ايكونت بذات تزاربا زلا زربا ايكونت نعاي نخالوت كتكون تخليا كوميلكم كتصوعوا تقولوا ناتكم ريتو ناتكم حسابات ناتي جن كم انا خمسلو نعاي ايكونت انت تقراويتي بإيرتراويتي لا ورقة كتوصل كلها كابز عبدي قبني جن انتايو كل جزء إذا هاجراويان نبهال مالتي كل جزء أول نبر كابز عبدي استسأل عدي له قبني نحاد زي إثيوبياوي اللي نحرنا ورقة توصيله قبني زي إيرتراوي اللي نحردا السودان ورقة وسيدو قبني بعلاون مزيا زولوتي أنا زولور زلهم كنت سميعهم عنهم حانت تقراويت مزيا باكا حمد الله ورقة وهيبيا باكا حفتي كويناتني قلت بلا اوكي سلازي بزعبا حق نزارب كلنا أبز محبراو ميديا خاك نقل الشمس لازا حازو نريم على لكم قطرنا جزا اب فيسبوك بزرقحوا كل سنه دي بعلم زرقي حمون فلتينا بزخونه قطرنا جزا بزرقحوا صباح نغو اب دق خادي اب حدار كادي اب بيتسب كادي انتاي حدغا يودق كمون بامنت تفلالي نغرات فيسبوك زطقعو نغلنغل ازو كل سنه دي بزخونه نغر مالتي اكو مستوافر سباتون አሉ بحافشا جن نتمنسي اب تيك توك تخيلكم فرق ساعات قلت تطقم كون العلي اتطقم عصو نعاخنكم هروكم ويكا بيزنس تغورلو نحردا اخوينكم نزغونه نغرات نعاخاتكم كربحاكم زغل نحردا اخوين تيك توك صبو لومي اتينا امريكا تكالات زنبره مالتي انجوتا سلسته عصو مبزحتهم اب تيك توك يمزلو مبزحتهم اب تيك توك يمزولو بلكا لخعكا دحار شعوب أو كوميتات ما منسيات تزاربوا تفوتوا تقولوا لكم كاب تيك توك ورا تيك توك أرحاو هاي تقمكم أبزا مجمرت هذا بلتاس انتهي لا بإرتراونت يزأمن بإرتراونت مبر أو رجع مبقول كايز وبإرتراونت يزأمن لا مالك أو حدا قاطعمي كل سنة سلازغنا عمت بطانيان تغزيو 10 عمت بانجليز تغزيو ولا بطنتي مستغرايم برمبر زي فلوطي ግን ሳቶም ታይም ክሪኦ ዘይከኣሉ ራይ ንሕና ኤርትራውያን ኢና ግን በሓደ ወገን ከዓ ሶም ትግርኛ ዛረቡ ተጋሩ ኢና ክብሉ ኣለዎም ምክንያቱም ተጋሩ እዮም ኣብቲ ትግርኛ ዛረቡ ይፀገም ዘሎ እምበር እቶም ሻሆ እቶም ኩናማ እቶም ዓፋር ፀገም የብሎምን ንሶም ኣብ ኢትዮጵያ ወይ ኣብ ትግራይ ዘለዉ ሻሆ ኩናማ ዓፋር ብሰላም ዝነብሩ ሕዋትና እዮም ዝብሉ ይመርዓው ከማን ትግርኛ ዛረብ ግን ፀገም ኣለዎ نحن تجارينا جن إرتراويان نخبر خوديهم تاجر سجم الله وين سلازي كابز خوصي كولونيم إرتراويان كابز تاريخ زي خوصي كولونيم تقبلهم الشيء حدش مننا تعلنا جن تاريخنا أيو كبروا خبقوا الله نكمل زولو الله وين بنا أجات عم خوينو حجي سلاجي زر خبكو ختاكس حق الزارو الله وين زوم حجي زبال كام ترى كونه حق الزارو إرتراويان هذا من زمان غازيان كوينم زنقاساوس يا غازيان كنت تنقازلنا خلتيام
ሓደ ስእሎም ዘዛብዑ ዘብሉ ቅጥፈት እውን ዘለዎ ዘረባታት ዛረቡ እዮም ካልኦት ግን ከምዛ ሕጂ ዝበልኩ ኸዓ ንሕና መሰረትና ትግራይ እዮም ዝብሉ እዮም ሕዚ ካብዚኣቶም ሓደ ኣብ ሚድያ እውን ዘለው ቴዲ ፕረስ ኣሎ ኣማኑኤል ናይ ኣሰና ኣሎ ዮሴፍ ገብረ ህይወት ክልተ ዮሴፍ ገብረ ህይወት እዮም ዘለው ሓደ ካሊፎርኒያ ዘሎ ሓደ ጄ ስቱዲዮ እዩ ኤርሳ ጭሩም ኣላ ኣማኑኤል ሳህለ ኣሎ ሕብረት በርሀ ኣላ ሃይለ ገብረ ትንሳኤ ኣሎ ፊደል መኮንን ኣሎ ሃገራት ደገፍ ዝህቦ እየን ኦኬ ሕጂ ፕሮፌሰር ገላውዲዮስ ነዞም ክጠቕሶም ዝፀንሐ ሰባት ማለት እዩ ቴዲ ፕረስ ጄይ ገለ ኮሚታት እዛ ኣብ ኖርዌይ ላ ፅሒፋቶ ዘላ ማለት እዩ ዘላቶ እንታይ ይብላሉ ኣጋዚያን ዓባይ ትግራይ ኢሎም ዝኣምኑ ማለት እዩ ዓባይ ትግራይ ማለት ከዓ ንኢትዮጵያ ሒዝካ ገለ ክፋል ናይ ኢትዮጵያ ሒዝካ ምስ ኤርትራ ሓዊስካ ኤርትራ ጥኪኻ ዓባይ ትግራይ ንምፍጣር ማለት እዩ ስለዚ ክኸውን ኣይክእልን ኤርትራዊ ስለ ዝበልካ በኣፍካ እቲ ተግባራትካ ከንታይ እዩ ንዝብል ሕቶ በዓል ፕሮፌሰር ገላውዲዮስ ኣብ ቃልዕ ወፂኦም ከምዚ ኢሎም ንዓይ ኣማኑኤል ኣሰና ኤርትራዊ እንድሕር ዳይልካኒ ኤርትራዊ ይኮነን ኦልሬዲ ነገረና ኣሎ ፕሮፌሰር ገላውዲዮስ እንታይ ይብላ ኣሎ ኣጋዚያን እዮም ይብለካ ኣሎ ትግራይ ትግርኛ ኣጋዚያን እዮም ፀረ ኤርትራን ኤርትራውነትን እዩ ከምዚ ዓባይ ኢትዮጵያ እንድሕር ዳይልካ ፀረ ኤርትራ እዩ ኣጋዚያን ከዓ ፀረ ኤርትራ እዩ ዓባይ ትግራይ ከዓ ፀረ ኤርትራ እዩ ስለዚ ብጣዕሚ ኣይሕግዙኻን እዮም ኣይነፍዑን እዮም ሕጂ ብዙሕ ዘረባ እንድሕር ዳ በዚሑ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ቀፃሊ ሓደ ግዜ ርዝን ክትብል እውን ፅቡቅ እዩ ርዝን ኢልካ ትዛረቦ ትፈልጥ ዘይትዛረቦ ከዓ ትፈልጥ ክትከውን ክትክእል ኣለካ ሚድያ ቀሊል ኣይኮነን ሚድያ እንድሕር ዳ ክቋፃፀረካ ጀሚሩ ክትጎድፎ ጥራሕ እዩ ዘለካ ሚድያ ክትቋፃፀሮ ክትክእል ኣለካ ሰብ ፀሪፍኒ ኢልካ ኣብ ደገ ይትወፅን ኢኻ ንኽምልሰሉ ኢልካ ፀሪፍኒ እሞ ክምልሰሉ ኢልካ ይትወፅን ኢኻ ኣብቲ ናቱ ጭቃ ኢኻ ትኣቱ ኣብዚ ኳ ዳርጋ 6 ዓመት ጌርና ኣለና ኣብዚ ማሕበራዊ ሚድያ ክንደይ መዓልቲ ከነብል ኢና ዶ ገለ ዘይብሉ ግን ክኸውን ኣይክእልን ኩሉ ሰነዳት ኣሎ ከምዚ ከሪአኩም ዝፀንሐው ስኑ ድዩ ሕጂ ከዓ ካብዚኣ እንታይ ትመሃሩ እንድሕር ዳ ኮይና እቶም ኣብ ማሕበራዊ ሚድያ ትነጥፉ ኤርትራውያን ኣቦታትኩም ኣዴታትኩም ብጭውነት እዮም ዝፍለጡ ከምዚ ንሪኦ ዘለና ፀለለለለለ ኣብ ማሕበራዊ ሚድያ ንጓል ኣንስተይቲ ትፀርፍ ንወዲ ተባዕታይ ትፀርፍ ስድራ ቤታ ትፀርፍ ዘይድሊ ነገራት ቃላት ክትዛረብ ትውዕል ፅባሕ ንጎ ማንም ሰብ ከዓ ዝድንግፀልካ ያለ ሰብ እኮ ሞሊኦ እውን ዝኾነ ነገር ክብል ግን ቀፃሊ ከምኡ እንድሕር ዳ ኮይኑ ሰብ እውን እንታይ ክብለካ ኣይሕግዘካን በር ብጌጋ እኮ ሰብ ሙሉ ኣይኮነን እኮ ተጋጊ እኮ ዝኾነ ነገር ክገብር ይኽእል ግን በጃኻትኩም ቶም ኤርትራውያን ብሕልፊ ከምዛ ትሪእዋ ዘለኹም ማለት እዩ ፅሒፋቶላ ማዕረ ክንደይ ሓቅነት ኣለዎ ንዝብል ሕቶ ኣነ ኣይኣምኖምኒ ክብል ከለኹ ኩሉ ነገራቶም ከምዚ ክሰምዑ ፀናሕኹም ولا حد أيام نمي فوتشم أيام نمي بعد إرسال كان بعد قليل كان فوتشم زمن نجار إلا بعد عمليات زي تزاريبا خمون هذا بنايتي بوليس ناي نروي ورقات وصي أبز محبرة ميديا بنتي حقاو مسرة تتزرقحيو قال لي خاخت من تغلى عمبر زياتهم كندي يقولوا مالتي كندي يقولوا بزغنا جن يا ممهارهم كونه غالي الصغة بتعمي too much مالت هذا حدا جيزي كي تنكفكا متنكاف كمون جمال حليتم يلزخي سب نغنيكا زولن زيلن قالات مزلاف بزح ነገራቲና ሪና ጂ ንኤልሳ ይኮነ ንዛሞኒካ ይኮነ ንትሙልጎይታ ይኮነ ነቶም መንእስያት ግን ፕሊዝ ተጠንቀቁ ካብዚኣቶም ተማሃሩ ካብዚኣቶም ተጠንቀቁ ትኸድዎ ፍለጡ ምስመን ትዛረቡ ምስመን ኣይትዛረቡን ካ ንዓኻትኩም ክሕሸኩም ብዚኣቶም ኮፍ ኢልኩም ኣብኡ እንድሕር ዳ ውዒልኩም ኩሉ ግዜ ክሳራ ዳ እምበር መክሰብ ዝበሃል የለን የኽብለኩም ዝደሊ ኣብ መጨረሻ ሓንቲ ብማሕበራዊ ሚድያ ስእሊ ደስ ዝበለትኒ ማለት እያ ሙሉ የትሪያ ኣለኻ ዶ ክሊራንስ ፎር ሴል ኢሎም ኣምፂኦምልካ ኣለዉ ብዚ
ዝኾነ ሰሰናይ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ኣብዞ ዘለኹሞ ሰላምኩም ይብዛሕ ስለዚ ነቶም መንእስያት ኩላትና ንሕዋትና ንቕርብና ንቤተሰብና ንዕሩኽትና ንመሓዙትና ክንምዕድ ክንክእል ኣለና ሚድያ ሕማቕ እንድሕር ተቆፃፂርካ ክትጎድፎ ጥራሕ እዩ ዘለካ ክትቆፃፀሮ እዩ ዘለካ ሚድያ እዚኣ ክብለኩም ዝደሊ ሰሰናይ ወድሓንኩም بجد قلتم إيه زوجي دفين زركت زل እግዚአብሔር ጋር ባልኩል ሁሉ ለዛ ዘውድ እዚኣ ዝስኪን ፊሃ ወይ